وش اتکے مہروانیں چاروکاں، سیرگندے یک نوکیں ایپیسوڈے ءَ۔ او سک باز وشی من ءَ اے بیگ ءَ کہ اے قصہانی شوہاز ءَ کہ ما در اتکیں، بلوچستان ءِ ہما قصہ کہ سک بازاں کار کتا، بلے آ کدا بگندے ظاہر کنگ نہ بیتگاں یا منی اے وشباتی منا نہ رستا کہ گوں آیاں گپ بکناں۔ مرچی بلوچستان ءِ تہا یک ینگیں نوجوانیں ورنائیں پروڈیوسرے، ڈائریکٹرے، فلم میکرے، و ہمینچو مطلب ما دگہ گیشیں تکانی بابت ءَ بگوشاں، ہمینچو گیش آئی ءَ کار کتگ۔ شنگی می کازا تارا، زلف و ملگور ما پارا۔ تاں ترا یک شوقیں موقع داتا۔ اے فلم اگا بکٹی نا، تی زندگی چینج بی جان۔ واجہ عرفان نور کنگ۔ چلو جی، جوڑ وش۔ ہما سبجیکٹ یا ہما ٹاپکس کہ منا آیاں باز مطلب متاثر کتا یا ما آیانی بارے زانگ لوٹتا، ما کوشش کتا ما آیانی بارے ڈاکومنٹری بچار، ما واب کپتے ہیں زیادہ تر ٹائم با۔ چارگا نی منا تورتا مشتے یار، اے مطلب جرنلسٹک ڈاکومنٹری فلم میکنگ توکا ہما میت ہیں۔ او، جرنلسٹک طریقہ حساب ءَ روتے، یعنی من بل نزانتا کہ ایشی گوما من لیب کت کناں۔ جی ہاں۔ صحیح۔ نی ڈاکومنٹری جند چی اے؟ تو ایشی ءَ چی چی سکتا؟ او چون مئے مردم بیایاں اے ڈاکومنٹری ءِ نیمگ ءَ کار بکناں؟ مطلب اے فیلڈ سکاں خالی ایں، ایشی توکا کار کنگ چیا ضروری ایں؟ بچار من یک دریا وردی ءِ قصہ ءَ گوشگ ءَ آں۔ ہاں۔ اوکے۔ نی آ دریا ورد چہ کار اے، آئی ءَ را چے فائدہ رسی؟ ہاں۔ آ چیا بکن منی من کار؟ ہاں۔ آ بلکہ لہتے انچیں چیز کنگ ءَ کہ آ جستے دگہ وڑیں چیزاں۔ ہاں۔ آ بلکہ کیمرہ آئے کہ دیما کیمرہ علاوہ بلکہ آ زاں کہ کار چونا کنگی نہ۔ ہاں۔ بلے ما یہ کنگا نی فلم میں توکا آ چیز میں منی فلم کمپلیٹ نہ۔ نی ما یار چون کنونس بکنا کہ چیز آئے گا، بل ترا ہچ نہ بی۔ ہاں۔ بلے رسک اے۔ ہاں۔ سکے مزنیں رسک اے اور اے یک فلم میکری دماغا بیگ لازمی اے کہ منی اے فلم و سبجیکٹ ءَ رند منی کریکٹراں گو یا منی جاگہ گو چیزاں گو چی بی۔ ہاں۔ آ چیز آ جاگہ نا فائدہ دات کتوں کا، ہاں۔ آ جاگہ نقصان دات کت کا، اے بلائیں یک ڈیلیما اے۔ ہاں۔ کسے بھی باید کہ آئی چیز بارے آ بزاں۔ جی ہاں۔ کہ بھی منی چیز فائدہ دات کاں، بلے نقصان دات کت کاں، مردم آ را، یہ لائف آ را، یہ چیز آ را، ہاں۔ پرائیویسی توکا بھی ات کت کاں۔ اے گیٹ اپ ءَ آئے گے وجہ، مطلب، ما ایز اے اسٹوڈنٹ وہدے پنجاب ءَ کہ شتگیں، ہاں۔ مطلب، زور چوٹ پادا کتا، ہاں۔ کمو چادر گون بیتا گون۔ ڈنا کہ تو روے وتی کلچر ءَ چی الگ بیت، تی کلچر گوں یک الگیں، مطلب، ہما چی اے نزدیکی اے کہتے ہیں۔ بالکل۔ اے ہمودا چی ات کہ چی، مطلب، اے گیٹ اپ کنگ ءِ سبب اگا جو اے گران اے، پرو وزن اے۔ ہاں۔ مردم برابر اے۔ ہاں۔ بلے من ہرچ ٹائم کہ بلوچی گد منا گورا بی، اوکے، گڑا منا لگی من ہچ کہ وزن اے یا۔ ہاں۔ وزن ءَ چہ مراد اش من قوم ءِ بڈ ءَ من یوک نہ آں۔ ہاں۔ من یک پورے مردمی یا یک قومی کلچر ءَ ریپرزینٹ کنگ ءَ آں۔ ہاں۔ گڑا نی منا وتی گپ بھی چارگ ءَ کنگی اے، منا وتی رواج ءَ ہما حساب ءَ کنگی اے۔ ہاں۔ بلکہ وڑ نہ، بلے منی نہ، حقیقت ءَ کلچر ءِ جند منی دماغ ءَ گپ کئے، پدا ما یک اداکاری گونڈیں یا کوشش کنگ ءَ بیگ ءَ، گڑا اے تو وہ یک کریکٹر ءِ حساب ءَ بھی کئے گو کہ اوکے، نی منی کریکٹر جو ہستے یک بلوچ اے۔ معززیں کلچر ءِ زیرگ ءَ۔ چر تو وھدے کہ پے کنے نا، ہاں۔ تو درستاں پے بکن۔ ہاں۔ پے کنے۔ ہاں۔ مطلب ایشی فیمیل ءَ تو پے کنگ ءَ، ہاں۔ اور درستاں پے بکن۔ ہاں۔ تو اکوپمنٹ باز رند رینٹ ءَ کارے، آئی ءَ تو نیگوشیٹ نہ کنے، کم ہاں۔ کنے، بلے زر دیگی اے۔ پروپس تو بایا گرے، سیٹ ڈیزائن وغیرہ کنے واسطہ زر لوٹاں۔ ہاں۔ اوکے۔ ٹریول زر لوٹی، پٹرول لوٹی۔ ہاں۔ ورگ پٹرول، مطلب، پیسہ لوٹی۔ اکوموڈیشن تی جاگہے نندے سنگتے دوستے ترا مہمان نوازی کا الگ۔ بلوچستان چنائے زر نہ لگی چیزاں۔ ہاں۔ سفر ءِ زیادہ تیل ءِ مسئلہ بئی بھی بقایا نندگے ورگے خرچو ہما مہمان نوازی اے، او، اے ٹاں، اے میں کلچر حصہ اے۔ بلے آ دگہ مردمانا نا، پدا منی ہمائیں۔ ہاں۔ اوکے، تو منا زر دات نہ کنے، بجٹ کم اے، منا چہ مراد اشے، میل ایکٹرانا زر دات کنگا نے، فیمیل آ را دے گئے۔ ہاں۔ گڑا منا را انٹیکویٹی بدے نا۔ ہاں۔ منی میں ایک پیس آف پیپر سائن کا مطلب زر دات کنگا نے، تو ایک گپا بسن میں بالکل سرپد میں باندا روچ تے یوٹیوبر ہو، ہمینچو زر جنریٹ کا منا یہ توکا پرسنٹیج لوٹی۔ ہاں۔ تو چے دا، بیوی تو چے تو کت کنگا نے؟ بلوچان کرا آڈینس نے، آڈینس چون نے ملینز ان تو کچھ ویوز ہاں۔ ہاں۔ آڈینس دیکھ چی لوٹی بلوچ کمو نے ہاں۔ ہاں۔ بلوچ سک بازاں، ایران ءَ بلوچ مچے، گلف ءَ بلوچ مچے، مرچی باندے یورپ ءَ بلوچ مچے، ویسٹرن ورلڈ ءَ بلوچ ءَ۔ ہاں۔ صحیح اے؟ بلوچ کم نیا۔ ہاں۔ بلوچ وتی ہما ترتیب انی اسپیشلی ما سک شریں وڑی میوزک سک باز خوبصورتی رنگی ایوالو کنگ ءَ، من سک مزہ دے گئے۔ ایوالو کنگ ءَ بھی ہمیں واسطہ۔ ما طاہر ءَ دیں کہ طاہر یک انچیں شوقیں، مطلب، پیشن ءَ کار کنگ ءَ۔ بالکل، طاہر کار کنگ ءَ، دگہ دومی پروڈکشن کجام جو میوزک کا، ایک طاہر ہے اندے۔ من طاہر ءَ چو ہما بلوچانی کوک اسٹوڈیو ءَ چی حساب ءَ رہتے، آ سیزن وغیرہ بھی کشی ہیں۔ طاہر والا زانا چکا زر جنگے۔ چرا ہرچ کار ہے تو کا نا، زر کے لگی۔ ہرچ کار ہے تو کا انویسٹمنٹ کے، ہرچ کار ہے تو کا انویسٹ کنگ بھی، آ کار آٹومیٹکلی شتر ویگا لگی۔